مسئلہ نہیں۔ میں پیندا ودا نہیں۔ میݙے ناں اللہ ݙیوایا ولد کریم بخش۔ اچھا۔ کوڑ سے۔ تے چیئرمین کوں پیسے ݙتے سی تحصیلدار کوں۔ تحصیلدار کوں بھیݨ ݙتی ٻیٹھے چیئرمین۔ اچھا۔ او ہک ہن۔ اچھا۔ میݙے چار قتل ہی کروائی ٻیٹھے نا۔ ڈھکوا میکوں ݙتے نے۔ ہاں۔ قتل اچ جج میکوں تریجھے مہینے بری کر چھوڑی۔ اچھا۔ تریجھے مہینے۔ اپݨے میرٹ تے، یعنی توں بے قصور جو ہوویں۔ اس میں کہنا۔ ہاں۔ تھاݨیدار جیلے میکوں پکڑے، میں اوکوں سارا حال ݙتے۔ ہاں۔ تریجھے مہینے جج میکوں بری کر چھوڑی۔ ٹھیک ہے۔ ہݨ دھیری نال، پترے نال، میݙے نال، سارے گھر ٹٻر، پوترے نال کالا جادو شروع کر ݙتے۔ کالا جادو سݙے نا جن۔ ہاں ہاں۔ کلام دے ذریعے جنات پٹھے، جتھاں وداں جن میکوں سائیں کھادی ویندے۔ ہاں۔ میݙی جان ہی درد ہے۔ ہاں۔ قسم قرآن دی۔ جن کھادی ویندے۔ پتر بیمار پئے، نورہیں، دھیری، پوترے، مائیں۔ بندوق گھدی ہمی، میں آکھے بچدا تے اونویں کائنی۔ سو کھن کوں ریڑھی ونڄاں۔ 10 درجن کارتوس ہی گھدے می۔ بندوق چا تے ٹریاں۔ انہیں بنے تانی مسائیں ڳیاں۔ ہاں۔ جادوگر کچھ جن حال لینے۔ ہاں۔ جادو جو کیتے میرا ہاں جو کچھ میں ٻڈھا ڳیا، بندوق کوں چا تے اچھل سٹی ہم۔ اچھا۔ گھنٹے دے بعد ہی چنڳا بھلا تھی ڳیا، بندوق چا کر ہک وسوں کھڑی آئی، اوں وسوں دے اتے رکھی، میں آکھیا میݙی رکھو چا، امان ہے۔ اچھا، او اتھاں پئی ہے، میں سوچے دل دے وچ، بندوق تے اے نہیں چاوݨ ݙیندا۔ شروع کر درخواستاں۔ وزیر اعلیٰ، زرتاج آ، فوجی کور کمانڈر ملتان آلا، اے ڈی سی می سی تے روز دے نام کر۔ 100 درخواست پوری کیتی ہے۔ تھاݨے دی، تھاݨیدار پچھدا چیئرمین کنے، چیئرمین آہدا اے ڳالھ آئے پارٹ سٹ۔ میݙا ناں چیئرمین لکھوا کراہیں، دیرے غازی خان کمپاؤنڈر ݙے کلڑی، اے ڳالھ آئے، ایندی کوئی ڳالھ ہی نہ سݨو۔ ٹھیک ہے۔ چار قتل ہی میݙے کروائی ٻیٹھے۔ ݙو، ہک میݙا پتر، ہک میݙا ڄماترا، ݙو میݙے پوترے۔ ولا ڈھکوائی میکوں ݙتے سی، ولا ناں لکھوا کمپاؤنڈر ݙے کلڑی، اے ڳالھ آئے، ایندی کوئی ڳالھ نہ سݨو۔ خود میکوں ججیں آکھی۔ واہ۔ اوں آکھیا، بھیݨ یا ونڄ چھوڑے۔ ٹھیک۔ ڳالھ آئے بھاویں سیاݨا چھوڑے۔ ہتھ کڑی لہائی، پچھوں تے ہٹے، کرسی توں لہہ میݙے اڳوں ٹر آئے۔ آکھے، تیکوں ڈھک ݙیسوں، تیݙی ضمانت کریسوں، تیکوں بری کریسوں، اوندا پیسہ پچیسوں، درکݨ دی کر۔ ہاں۔ لک ونڄ۔ اچھا۔ اے قسم میکوں قرآن دی۔ اے کہیں کجھ آہدا، ہاں، جج تیݙے اڳوں اٹھی ہن۔ ہاں۔ او انسان نہیں کیا؟ ہاں۔ جج تیݙے اڳوں اٹھی ہن۔ بالکل انسان۔ ہݨ میݙا ناں لکھ لا، کمپاؤنڈر، انہاں کوئی ڳالھ ہووے، کوئی دھاں ہووے، ایندی بالکل نہ سݨو جو اے ڳالھ آئے۔ ہاں۔ اچھا، ہݨ اے خرید ورید گھندی، اے اتھائیں کتھائیں رہائش رکھی پئی یا ولا تازہ گھر ول نہ، نہ، تازہ کر نہیں۔ جتھاں رات آ ڳئی ٹک پیا۔ پسا کاں ہر کہیں نہیں۔ ہاں، ہاں۔ جتھاں رات آ ڳئی اتھاں ٹک پیا۔ ہاں۔ بس فجر کوں مطلب ہے۔ ٹر مانگ کرے، بس جتھاں رات آ ڳئی اتھاں ہی ٹک پیا۔ اے نہ اتھاں پھر تے ولا اتھاں ول ونڄ۔ ہاں، ہاں، ہاں۔ ݙوڑا پن تھی۔ رات آ ڳئی اتھاں ہی ٹک۔ جتھاں رات آ ڳئی ٹک پیا۔ کیوں تے مسافر؟ ہاں، ہاں۔ جتھاں رات آ ڳئی اتھاں ہی ٹک پیا۔ صحیح۔ زمین چوکھی ہے؟ زمین ہے 5 مربع، ادھ ہل دا بھائیوال ہے۔ اچھا، اچھا۔ ادھ ہل دے وچوں ادھ ہل اوندی نہیں، اوندی ادھ ہل صرف نویکلی میݙی ہے۔ اچھا۔ میݙا پیو بھراویں کنے حصے مل گھن ڳیا۔ ہاں، ہاں، ہاں۔ ٻی ادھ ہل جیڑھی او ہئی ݙاݙے دے ناویں انتقال کھڑی ہئی۔ او فوتی خانہ جو لوائے، انتقال چڑھوائے سی ݙو بھراویں دے ناویں، گاموں تے علی محمد دے ناویں۔ نہ تڳو دے ناویں، نہ کریم بخش دے ناویں، نہ احمد دے ناویں۔ تریں دے ناویں انتقال نہیں سی چڑھوایا۔ اول تے تحصیلدار ڈھکی نے، قتل تے ایہو تحصیلدار کروائی ٻیٹھے۔ تحصیلدار کوں ݙتی ٻیٹھے، مطلب بھیݨ، چیئرمین۔ اچھا۔ قتل ایہو تحصیلدار کروائی ٻیٹھے، کیوں جو اوݙے تے میں ڈھکی نہ۔ ہاں۔ اے جھوٹا انتقال بݨائی ٻیٹھا، ہاں، کوڑا۔ ہاں، ہاں۔ پنجی آلی ݙو دے ناویں انتقال کیتی ہے۔ او جیڑھی کریم بخش دے ناویں، او کریم بخش دے ہک پتر دے ناویں، کریم بخش دے ترائے پتر ہن، ترائے دھیریں ہن۔ تیݙے کوئی بھرا ہی ہن یا توں کلھا ہیں؟ میں یتیم ہاں، پتر ہن۔ اچھا۔ وہی کٹھڑے دے پئن، کیا کریسیں؟ ہاں، بیمار ہن چھوڑے۔ وہی بیمار ہن، کالا جادو ولیٹی پئے۔ ہاں۔ بھرا ہن کائنا، پیو ماء مر ڳئی، یتیم ہاں، کلھا دا کلھا۔ پستول ہی گھدی ٻیٹھا۔ اڄاں لاتھا ہوں کرے، علاقہ بارتھی سݙیندا ہوسن، وزیر اعلیٰ دا علاقہ ہے۔ ہاں، سݨیم بارتھی۔ اتھاں میں رکھ آیا، میں پھردا منگدا اتھائیں ونڄ۔ بارتھی۔ سخی سرور دے وچ میکوں قتل کرویندے، میں نہ ٹردا، نہ پھردا تے نہ میں اتھاں منگدا۔ شہر وچ اپݨے وچ۔ ہک میݙا نک کپیسی جو منگ، اپݨے شہر کپا کے، کیجھا زمیندار اڄ پندا ودے۔ ہاں۔ اپݨے وطن تے سخی سرور وچ مزاورے کنے کہیں کنے کن نہیں پنگدا، نہ پندا، جو میں آکھساں میݙا لوک نک کپیسن۔ صحیح ہے۔ ہاں، شرمسار ڳیا۔ ہیں؟ ہاں۔ 5 مربع دا زمیندار ہاں، ولا آکھاں اللہ دے ناں تے ݙیو بھیک۔ شرمساری نہیں؟ ہاں، شرمساری۔ ہݨ کیا صلاح ݙیویں میکوں؟ پستول 10 درجن گھدی ٻیٹھاں۔ گھدی وی ٻیٹھیں؟ ہاں۔ اچھا۔ گھدی ٻیٹھاں، 20000 دی ݙتی ٻیٹھاں۔ یار، میں تیکوں بندہ مارݨ دی صلاح تاں نہ ݙیساں۔ اچھا۔ باقی وی سارے راہ کیتی ٻیٹھے، ہݨ کیویں کرے درخواستاں، او ٻے کوں، او ٻے کوں۔ ونڄ۔ او سارے تݨ ماری ٻیٹھے۔ تیݙے کٹھے ڄلداں۔ جو دیرے گاہ دکھاندے کمپاؤنڈر کھڑن۔ سارے میݙا ناں ݙیوا کھڑا تے ڳالھا پاڳل دی کوئی ڳالھ ہی نہ سݨو۔ خود میکوں کمپاؤنڈر نے ججی آکھ ݙتے۔ اوئے ہوئے۔ جی ہاں۔ تݨ میں سارے ماری ٻیٹھاں۔ ہاں۔ ولا کالا جادو شروع کیتی ٻیٹھے، میں مرکھی تے پیا، میݙی شکل ݙیکھ۔ جن کھادی ویندے۔ او تاں ہک ݙینہہ وݙا ہے، چھوٹا ہے؟ وݙا ہے دھی چود، چھوٹا کتھاں ہے؟ وݙا ہے میں کنے۔ اچھا۔ پیسے والے چار پنج جوان ہوندے، دبئی کھڑن۔ ہاں۔ چار پنج جوان جیڑھے دبئی کھڑے ہوئن، اوں کنے تے پیسہ ہے، لکھ چا چا سٹے، 2 لکھ چا چا اچھلیوس۔ ہاں۔ اپݨا گھر ٻیٹھے جا، ستا پئے۔ اوندا کم پیسہ پیا کرݨے۔ اوندے کم اتھاں ہی تھیندے پئے۔ پیسہ۔ کئی ویلے آندے جعفر خان لغاری، اونکوں ڄاݨدیں؟ اوندے پیو کوں ڄاݨدا میں۔ عطا محمد کوں؟ جی ہاں۔ میݙے وطن دے نا۔ ہوں کوں کہیں ویلے ملوں۔ او حالی تاں ٻیٹھے لاہور۔ لاہور کیویں ڄل ملوں؟ نہ، نہ، او اتھاں ہی اندر آندے۔ آئی کھڑی ہے۔ اچھا، میں چاہ چاتی آواں تیݙی۔ نہ، اتھاں کݙاں نہ ݙے، کیا پتہ لڳے اڄ آندا پئے تے ماہی تاں تائیں کنے آ ونڄاں۔ او چار اٹھ ݙینہہ پہلے پتہ لڳ ویندے۔ ہیں؟ چار اٹھ ݙینہہ پہلے ݙسیندن بھئی اساں آندے پیوں۔ اتھاں چھٹی آ ویلے؟ نہ، نہ، اتھاں ہی اساں کنے آندے غازی چوک دے اتے۔ اچھا۔ ہاں، اتھاں ٻہہ کھڑ کریندے۔ اچھا۔ ہوں کوں آکھوں ہا بھئی اے شودا غریب ہے، لاچار ہے، دھکے کھاندا ودے۔ کاغذ ماغذ کوں چٹھی مٹھی ہاں، لکھ، توں ہی لکھ ݙیویں ہا۔ ہاں، کہیں کوں آکھ ہی، ایندا کم متاں تھی پووے۔ میݙا تے گھر مردے۔ ہاں، توں تاں تکلیف پوتری مرکھی تے پئن، دھیری وی، پوترے وی، نوہریں وی۔ واقعی ڳالھ ہے۔ چلی والا بلو ٻچہ ہوندے نال ہی جادو ہے۔ امان۔ اوں کنے، عمر خاں کنے تے جعفر خاں کنے تے فتح خاں کنے، تنہیں کنے میں درخواست لکھوا آیا، تھاݨے ڳیا، چیئرمین پڑھوا سٹے، انہیں دی درخواست پڑھوا سٹے دی۔ امان۔ چیئرمین، اے قسم قرآن دی ہے۔ انہیں دی درخواست چیئرمین پڑھوا سٹے۔ فتح خاں کنے پہلے گھدی ہم، پچھے گھدی ہم جعفر خاں کنے، صحیح ہے۔ پچھے درخواست گھدی ہم ولا عمر خاں کنے۔ اچھا۔ عمر خاں کنے ڳیا ہوں کہ تیݙا میں فوٹو چھک گھدے۔ ٹھیک ہے۔ اے سی کوں درخواست ونڄ ݙتی۔ اے سی کوں درخواست ونڄ ݙتی ہے۔ ڳیا گھر، پتر آکھیا، بس تیݙی پیشی ہے۔ ٹھیک ہے۔ میں فجر کوں پیشی تے ڳیا۔ میں کہیا، اڄ میݙی پیشی ہے۔ ہاں۔ تائیں تے درخواست کائنی ݙتی۔ اچھا۔ میں کہیا، پیو تیݙا تے میݙے گھر آ ملے۔ ہاں۔ پیشی پرچہ میݙے گھر آ ݙتے نے سپاہیں۔ تے توں ہاں دی تاں درخواست کائنی ݙتی۔ او پیسے جو ݙتی کھڑے نا۔ ہاں، ہاں، ہاں۔ تاں ہن درخواست کائنی ݙتی۔ نہیں جی، ٹھیک ہوں۔ یارا، مخلوق ظالم لوگ ہی پئے ہن۔ ظالم نہیں۔ ہاں۔ اے ظلم ہے۔ ہیں؟ ظلم ہے۔ اوندی سوندی والے تھی کریں تے۔ جی ہاں۔ خریتاں منگدا ودے۔ قسم قرآن دی۔ مݙی تے ٻئے قابض ہن۔ کیا کراں؟ ہاں۔ اے وݙا، وݙا ظلم ہے۔